अस्सलामुअलैकुम साथियों, इस वक्त हम मौलाना जावेद आलम की नमाज तरावी की तिलावत कलाम पाक पेश कर रहे हैं। आप माशाअल्लाह जवालापुर हरिद्वार में रहाइश पजीर हैं। تبارك الذي بيده الملك وعلى كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، هو العزيز الغفور، الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت، وجعل البصر ترى من فطور، ورجل بصرك كالقطير ينقلب إليك البصر خاسئا وهو حسير، ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير، وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير.